دھماکے بلاسٹ خود کش حملے اتنے دا سال ہے نا جی زوار شاہ جی اتنے دا سال ہے عمران خان دھرنے دیتے قبلہ قادری صاحب بھی دیتے ایک دھرنا سارے جہانگیر ہو رہا ہے آج خوشی دا دیں ایک دھرنا سارے جنگ ہویا ہے اے پچھلے سرد موسم سیال لے یعنی اے او سال آ ایک سال چ دو سیال تھے ایک سال چ نہ بن سکتی گئے اس کوئی نہ بارشاں لکڑی سیز گئیاں روٹیاں پکے نہیں شاید وہ عورتیں پریشان ہوئی جان انہاں چ لوش چ کٹیا جتے میں بیٹھا نا اتنے نال کالے دے چوک انہاں دھرنا چا دتا ملنگ بابا دھرنا دھرنا خالی نہیں وہ توے چاہ رہے ہو توے توے جانتے ہو جیتے روٹیاں پک دیا وہ توے آئی تو ہانی آئی تو چمچے پاؤ چوک انہیں کیا میاں صاحب سارا ایک مطالبہ ہے یا گینس دے یا اپنے توے واپس لا بیٹھے ہو جڑا آج بھی نہیں ہستا کدا نہ ہسی جڑا آج بھی خوش نہیں کدا ہسی یا گینس دے یا تویلا دھماک کے بلاسٹ حملے بندے شہید پہ ہوں دے اور بندے پریشان ہیں تے جتا بندے پریشان ہو بندے نے مطلب دعا ہی مانگ دے کیوں پیترے ایک دعا مانگا جا تے ہن ساری نہیں لکھدی مولا رخ تو پردہ ہٹا چھوڑا مچھے پندے بچڑا زاکر اگو کھلو تائی دے کے شب بنگے تے خوڑا ساڑی نہیں لکھو دے صبح دا شروع ہے صبح تک جائے گا ریکارڈ مچما گواہ ایک خرج کوئی پڑھ دے وے فرید کا پیو من جائے خرچ یہ ڈاک ہے بے سوئیاں سے دادا دے میں اور بات مولا مادیا کیسا مجھے لگتی دے رنگ والے نے میرے کنارے پر
اب یہاں بنان کا ہے بچڑے جینے بھائی مولا مادی میں تو جانا بچہ بھی جانا تھے ذات کے نہیں جانا مولا مادی مولا مادی مولا مادی مولا مادی بول سکتے ہیں آج کل من میں پائے گئے بندے ٹوٹے لایا بس بھر گیا تھا دل سے گھوڑ سٹے شرم نہیں آتا بندیا ایک جائیں بس نہیں کوئی نہیں چاہ دینا لیکن آج کل آپ فلا کر چھوڑنا یہ مجھے نہیں گھسا ہوتا بندہ تماشا بنے سارے امیر میں خاطر پورا کرے شکر دے روٹی کے نارے بعد میں تماشا مولا مادی مجمع گوارا سے مولا مادی مولا مادی
ਸਾਲਾ ਵਸੋ ਪਏ ਜਸ਼ਨ ਦੀਆਂ ਬੜੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ, ਮੌਲਾ ਹਰ ਨੂੰ ਕਾਮਯਾਬੀਆਂ ਦੇਵੇ, ਤਿਆਰੀ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਹੋਵੇ। ਹਰ ਗੱਲ ਲਿਖੀਂਦੀ ਨੇ ਬੱਚਿਓ, ਇੱਥੇ ਹਰ ਗੱਲ ਲਿਖੀਂਦੀ ਏ, ਨੇਕੀ ਬੱਤੀ ਲਿਖੀਂਦੀ ਏ। ਤੇ ਕੌਣ ਲਿਖਦੇ? ਪਟਵਾਰੀ, ਪਟਵਾਰੀ ਲਿਖਦੇ, ਮੋਟਿਆਂ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਉਹ ਲਿਖਦੇ ਬੈਠੇ, ਉਹ ਹੋਣੀ ਬੈਠੇ ਲਿਖਦੇ ਬੈਠੇ। ਮੈਂ ਵੀ ਇਹਨਾਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਲਿਖੋ, ਪਰ ਲਿਖੋ ਉਹਨੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਕੋਲ ਬੈਠਾ, ਜਿਹੜਾ ਬਾਰਵੀਂ ਦੀ ਅਮਲ ਸੁਣ ਕੇ ਖੁਸ਼ ਬੈਠਾ ਖੁਸ਼ ਲਿਖੋ, ਹੈ ਜਿਹੜਾ ਬਾਰਵੀਂ ਦੀ ਅਮਲ ਸੁਣ ਕੇ ਖੁਸ਼ ਬੈਠਾ ਹੈ ਖੁਸ਼ ਲਿਖੋ, ਜਿਹੜਾ ਕੋਲਾ ਬੈਠਾ ਹੈ ਕੋਲਾ ਲਿਖੋ। ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਜ਼ੋਰ ਦੇਵੇ, ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਹਿੰਮਤ ਦੇਵੇ, ਮੁਲਕੀ ਜਸ਼ਨ ਕਰਨਾ ਸੌਖਾ ਨਹੀਂ ਕਰਾਉਣਾ। ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਸ਼ੇਰ ਪੜਨਾ ਚਾਹਦਾ, ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਬਿਰਾਉਣਾ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਤਾਂ ਸੁਣ ਲਓ ਜਿਹੜੇ ਅੱਗੇ ਸੁਣੇ ਆਈਏ, ਹੁਣ ਤਾਂ ਮੈਂ ਹੱਥ ਬੱਤੀ ਕਰੋ ਤਾਂ ਸੁਣ ਲਈ, ਸੋ ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ ਭਾਈ ਹੱਥ ਪਿਆ ਕਰਦਾ। ਮਾ
ਇੱਕ ਲਜਪਾਲ ਸਖੀਆ ਹੈ ਜਗਤੇ ਸ਼ੇਰ ਜਲੀ ਆਇਆ ਹੈ ਇੱਕ ਲਜਪਾਲ ਸਖੀਆ ਹੈ ਰੱਬ ਦਾ ਪਾਕ ਵਲੀ ਆਇਆ ਕਾਬ ਚ ਮੀਰਿਆ ਨੀ ਆਇਆ ਲਜਪਾਲ ਸਖੀਆ ਜਗਤੇ ਸ਼ੇਰ ਜਲੀ ਆਇਆ ਹੈ ਲਜਪਾਲ ਸਖੀਆ ਰੱਬ ਦਾ ਪਾਕ ਵਲੀ ਆਇਆ ਕਾਬ ਚ ਪੀਰ ਵਲੀ ਆਇਆ।